میں کہے ضعیف، منت لا میکوں چوتھے امام کوں سݙ ݙے۔ بندہ کیڑھا ہے جیڑھا ماتم نہ کریسی؟ آہدے میں مر ڳیا ہوواں ہا، میں اے ڳل نہ کیتی ہووے ہا۔ میݙا چوتھا امام اٹھیا ہے، میکوں ہاں نال لا کے آہدے، جرم تیݙا نہیں، میکوں تاں سکی بھیݨ نہیں پہچاݨا۔ میں بسم اللہ کراں، میں کائنات قربان کراں، جیویں میکوں بسم اللہ کراں، میں کائنات قربان کراں، جیویں توقع ہی ہے نیوے کیتی۔ جرم تیݙا نہیں، میکوں تاں سکے چاچے نہیں پہچاݨا۔ میں اجڑ کے ہی ایݙا ولاں۔ ڈھیر سارے ݙیہاڑے مہمان ریہے۔ آہدے مولا، زندگی تہاݙے قدماں چ گزار چھوڑاں نا، اے دل بھریندا نہیں۔ اجازت ݙیو جو تہاݙے قاتل ونڄ کے ماراں۔ عزادارو، جتنا پڑھی کھڑاں، ایہو جتنا ٻیا پڑھنا ہے۔ جݙاں مختار کوں پتہ لڳے نا، عزادارو، جو ابراہیم لیٹ تھی ڳیا ہے، تخت تے آ ٻیٹھے، رووݨا شروع کیتس۔ ہک سپاہی سامݨے والے آہدے، مختار، تخت تیݙا ہے، تاج تیݙا ہے، دشمن مریندا ٻیٹھے، روندا کیوں ہے؟ آہدے، میݙا ہک جان نثار سپاہی ہئی ابراہیم، نہیں ولا، ایں واسطے ٻیٹھا روناں۔ اپݨا سپاہی آہدے، مختار، اوندی تانگھ لہا چھوڑ۔ مختار آہدے، کیوں، مارا ڳئے؟ آہدے، نہیں، جیندا ہے۔ مختار آہدے، جیندے دی تانگھ کیویں لہاواں؟ میݙا جان نثار سپاہی ہے۔ سیداں حسین دا ذاکر ہاں، اے اتنا وݙا مجمع ہے تے میں ہتھ ٻدھی کھڑاں۔ ہنج تیݙے وس اچ نہیں، ہائے تیݙے وس اچ ہے۔ ہائے کر چھوڑے نیاز حسین۔ مختار آہدے، کتھ ݙٹھئی؟ آہدے، اپݨیاں اکھیں نال ݙیکھ کے پیا آناں۔ کوفے دے صدر بازار اچ کھڑو کے دیواراں نال ٹکراں مار کے آہدا کھڑا ہے، او میں بھیݨیں دے برقعے قربان کراں، اتھائیں کھڑی رہی ہاویں۔ میں کائنات قربان کراں، میں بسم اللہ کراں۔ اے ہݨ رونے ہو سارے، اے ہݨ توڑ تک ہنج اے، میں بسم اللہ کراں۔ میں لکھ ویری ہاں، او میں کائنات قربان کراں۔ مختار آہدے، کتھ ݙٹھئی؟ آہدے، اپݨیاں اکھاں نال ݙیکھ کے پیا آناں۔ کوفے دے بازار اچ کھڑا آہدے، او میں دھیاں دے برقعے قربان کراں، اتھائیں کھڑی رہی ہاویں۔ مختار ٹریا ہے، آخری ڳل تے ویݨ پیا کرینا۔ ابراہیم کوں نال لا کے تخت دے سامݨے آن کھڑے۔ ہݨ اے جملہ میݙو ݙیکھسو تاں سمجھ آسی۔ مختار ݙیہدے ابراہیم دو، ابراہیم ݙیہدے تخت دی تلویں پوڑی دو۔ وت سمجھیندا پیاں۔ مختار ݙیہدے ابراہیم دو، ابراہیم ݙیہدے تخت دی تلویں پوڑی دو۔ پہاڑ دے وزن دا لفظ پیا آہداں، رب ڄاݨے تیݙے توں خیرات ملے یا نہ۔ مختار آہدے، ابراہیم میݙو ݙیہدا نئیں؟ اوویں ݙیہدا رہ ڳئے۔ آہدے، مختار، تیݙو ساری زندگی ݙیکھساں، پہلے میکوں او جاہ تاں ݙیکھݨ ݙے جتھاں اکبر دے بابے کوں سمایا آنے۔ میں کائنات قربان کراں، ٹائم کوئی نہیں، بسم اللہ کراں۔ تیݙو ساری زندگی ݙیکھساں، پہلے میکوں او جاہ تاں ݙیکھݨ ݙے جتھاں اکبر دے بابے کوں سمایا آنے۔ مختار آہدے، تیݙیاں ڳلاں ݙسیندین میݙے اتے ناراض ہیں۔ آہدے، سیداں دے نوکر جھوٹ نہیں ٻولیندے، سچ ہے میں تیݙے اتے ناراض ہاں۔ مختار آہدے، کیوں ناراض ہیں؟ آہدے، تیں ساݙے نال ہک وعدہ کیتا، پورا نہیں وی کیتا۔ لفظ سݨیں بھائی، وطن دی دھرتی تے ایسا لفظ آکھݨ لڳاں، پنی ٻیٹھیں تاں ضرور ہنج آسی۔ مختار آہدے، ݙسا کیوں ناراض ہیں؟ آہدے، تیں ساݙے نال ہک وعدہ کیتا، پورا نہیں وی کیتا۔ مختار آہدے، کیڑھا وعدہ؟ آہدے، ورقہ بن نوفل دے گھر اچ ٻہہ کے تیں ساݙے نال وعدہ کیتا، میکوں تخت تک پہنچاؤ چا، سید وس پوسن۔ اے پچھدا ایہا ڳالھ ہاں، ہک سال جو تخت ماݨی ٻیٹھیں، سید وسے کیوں نہیں؟ میں بسم اللہ کراں، ہک سال جو تخت ماݨی ٻیٹھیں، سید وسے کیوں نہیں؟ آہدے، نہ نبی ہاں نہ امام ہاں، میݙا کم ہے قاتل مریندا ٻیٹھاں تے انہاں دے سر مدینے اچ بھیجیندا ٻیٹھاں تے ہر آوݨ والے کوں پچھدا ٻیٹھاں، ݙسا کوئی پئے فرق؟ ابراہیم آہدے، او پہلے ہن، میں ہݨ آیاں، جیڑھا فرق پئے ݙساں۔ مختار آہدے، ݙس۔ ٹھڈا ساہ بھر کے آہدے، ایہو فرق پئے، سجاد رت روندا ہے، اصغر دی ماں اڄاں دھپ تے ٻیٹھی۔ رڄ رنے مختار، آہدے، جلدی کرو، میکوں ہرمل دا سر چاہیدا ہے۔ قدردانو، فوجاں بھڄ پئین، ہرمل کوں پکڑ کے سامݨے آن کھڑایا نے۔ ہرمل سامݨے آئے، مختار توں تخت چھٹ ڳئی ہے۔ اڳاں ودھ کے تماچا ایندے منہ تے مار کے آہدے، ظالم شرم نہ وی آئی، منگا تاں ہک گھٹ پاݨی ہس۔ میں صدقے تھیواں، بے غیرت شرم نہ وی آئی۔ او ماویں چھاں تے ٻیٹھیاں جنہاں دا اکبر جیہاں پتر لتھے۔ او ماویں چھاں تے ٻیٹھیاں جنہاں دا جیندا ہئی تے گھوڑے بھڄ ڳئن۔ او بھیݨاں چھاں تے ٻیٹھیاں جنہاں دا المالا بھرا لتھے۔ ݙسا کیہو جیہاں ظلم کیتئی، نہ چھاں تے ٻہندی ہے، نہ ٹھنڈا پاݨی پیندی ہے۔ میں بسم اللہ کراں۔ عزادارو ماتمیو، بے غیرت ہس کے آہدے، مختار سچ ݙسا، او اڄاں جیندی ہے؟ مختار آہدے، کیوں ظالم، کیا اوکوں نہیں جیوݨا چاہیدا؟ بے غیرت ہس کے آہدے، مختار کیا ݙساواں، جیڑھا تیر میں اصغر کوں مارے، میݙے ذہن اچ آئی ماء پتر دے نال مر ڳئی ہوسی۔ آخری ڳل تے ممبر پیا چھڑینا، ہو نہیں سڳدا جو تیݙی ہنج نہ وسے۔ مختار آہدے، بے غیرت ݙسا، ہݨے میں تیکوں مارݨا ہے، تیں مری ونڄݨا ہے، توں کربلا دے میدان اچ کیڑھے ویلے آئیں؟ نالے تیں کربلا دے میدان اچ کیڑھے کیڑھے ظلم کیتن؟ بے غیرت ہس کے آہدے، مختار کیا ݙساواں، کربلا دے میدان اچ میں چھ تیر چلائن، چھ تیراں چوں میݙے ترے تیر نشانے تے لڳن، ترے نہیں لڳے۔ مختار آہدے، ݙسا کیڑھے لڳن تے کیڑھے نہیں لڳے؟ بے غیرت ہس کے آہدے، مختار کیا ݙساواں، چھیویں دی دیگر ڈھلدی پئی ہئی، میں کربلا دے میدان اچ آیاں، ستویں، اٹھویں، نویں میکوں لڑݨ دا کہیں نہیں آکھا۔ 10 دا ݙینہہ چڑھئے، موت نے اپݨا بازار گرم کیتے، میکوں لڑݨ دا کہیں نہیں آکھا۔ تے کیا ݙساواں، ساراں توں پہلے اکبر میدان اچ آئے، میکوں لڑݨ دا کہیں نہیں آکھا۔ وت قاسم میدان اچ آئے، میکوں لڑݨ دا کہیں نہیں آکھا۔ آہدے، مختار کیا ݙساواں، عین ݙوپہراں the time ہئی، میں اپݨے خیمے اچ بیٹھا ہویا ہم، یا ہک سپاہی بھڄدا آیا ہے، میکوں آکھے، زرمیلا، تیکوں جرنیل پیا سݙیندا ہے۔ آہدے، میں دوڑ کے آیا، میں ݙٹھا کیا ہے، نو لکھ بھڄدا ودا ہے، غازی مشک پاݨی دی پیا بھریندا ہے۔ آہدے، مختار میݙے کول پچھ جو میں کیا کیتا ہے۔ مختار آہدے، ݙسا تیں کیا کیتا ہے؟ ہس کے آہدے، انہوں پاݨی بھریا غازی نے، تے میں چایا تیر کماݨے لڳا، تیر عباس دی مشک دے وچ جھک ڄلی آئی۔ اللہ من شانے تھئی آس ختم کل سیداں۔